Bonjour mes chers étudiants, on va continuer avec l'exercice 3. غادي ندير لا سيري كاملة ولكن مش عارف شي حاجة قصتها هنا لونغوجيستخمون حبس. دونك فين كنا؟ هنا فين حبس. دونك هنايا ليميت لوسك ان طون فيغ لانفيني كانت عندنا لا سويت يو ان هي راسين دو ان بلس ان كاري بلس ان موان راسين دو ان كاري. قلنا بلي ضربنا في لو كونجيغي اللي هو راسين دو ان كاري بلس ان بلس راسين دو ان كاري الفوق والتحت، ومن بعد بنتنا واحد المتطابقة الهامة ا موان بي فوا ا بلس بي ا كاري موان بي كاري، والتحت غادي تبقى لنا راسين دو ان كاري بلس ان بلس راسين دو ان كاري. دونك هنايا غتولي لنا ليميت باسكو ان طون فيغ بلس لانفيني racine de 1 carré plus 1 carré هي 1 carré plus 1 moins racine de 1 carré carré هي moins 1 carré sur racine de 1 carré plus 1 plus racine de 1 carré. donc هنايا غتمشي ل 1 carré مع 1 carré تولي لنا limite lorsque 1 tend vers plus l'infini de 1 sur racine de 1 carré plus 1 plus racine de 1 carré. donc هذه lorsque n tend vers l'infini هذه tend vers plus l'infini وهذه عاوتاني plus l'infini. donc تولينا 1 sur plus l'infini donc كلشي il va tend vers 0. donc limite lorsque n tend vers plus l'infini de racine de 1 carré plus 1 moins racine de 1 carré est égal à 0. قالت لنا Vn est égal sinus de Pn sur racine de n. donc حنا نعرفو بلي sinus de Pn il est compris entre moins 1 et 1. donc هنا غادي نحاولو نماجوريوها ولا نأطروها sur racine de n il est compris entre moins 1 sur racine de 1 et 1 sur racine de n. donc قسمنا على racine de n كاع les expressions بثلاثة. donc or تكون عندكم مثلا واحد لا ليميت un وهنايا مثلا vn وهنا wn تكون ليميت de vn lorsque n tend vers plus l'infini est égal à limite de Wn lorsque n tend vers plus l'infini est égal à 0. cela implique واحد الخاصية درتوها يمكن هي implique limite de un lorsque n tend vers plus l'infini est égal à 0. donc هاد الخاصية نتمنى تكونوا درتوها. donc حنا عندنا limite de 1 sur racine de n lorsque n tend vers plus l'infini est égal à limite هنا moins lorsque n tend vers plus l'infini de 1 sur racine de n est égal à 0 لأن هذه tend vers l'infini وهذه tend vers l'infini لتحت donc est égal à 0. donc ce qui implique que limite lorsque n tend vers plus l'infini de sinus de Pn sur racine de n est égal à 0. d'abord sur l'exercice B petit b هذه petit a exercice 3 petit a sur le petit b soit alpha et bêta appartenant à R, il y a de réel. Montrer que la suite de termes général Zn a cos de n carré plus 1 plus b sinus pi racine de n est bornée.
Allah. Donc, montrer que Zn est égal à A cosinus de n carré plus 1 plus bêta sinus pi racine de n est borné. Donc, Zn borné, s'il existe un réel ou bien un alpha appartenant à R tel que Zn compris entre moins alpha. Je ne نقولوش alpha, نقولو A. Moins A et A. Donc c'est bon. Donc غادي نبداو بسم الله. Donc حنا عندنا نعرفو بلي cos 2n carré plus 1 il est toujours compris entre moins 1 et 1. Ce qui implique que A cos alpha plutôt. Attends, alpha. Alpha cos 2n carré plus 1, elle est compris entre moins alpha et plus alpha. Donc on sait que ce qui implique en plus sinus pi racine de n, ça y est, elle est compris entre moins 1 et 1. Donc ce qui implique que bêta sinus pi racine de n, elle est comprise entre moins bêta et plus bêta. Donc هنايا انا خديت لو كا لو بلو سامبل الفا وبيتا ريال بس الا كانوا بلوتو بوزيتيف. الا كانوا نيجاتيف غادي يكون الاكس، غادي تكون دونك غادي نخدمو هنا دابا في الاول بعدا نخدمو لو كا اللي باين اون جينيرال. donc sinus pi racine de n, elle est comprise entre moins bêta et bêta. Au cosinus alpha fois 2n carré plus 1, elle est comprise entre moins alpha et alpha. On a bêta. Donc, غادي نجمعوهم. Donc, alpha cosinus de 2n carré plus 1 plus bêta sinus pi racine de n, elle est comprise entre on a moins alpha moins bêta, on a alpha plus bêta. Donc هنا خديت alpha و bêta بوزيتيف. كان مثلا الفا وبيتا يكونوا نيجاتيف غادي تكون هنايا الفا بلس هنا سي الفا اي بيتا سون نيجاتيف يعني انفيريور ا زيرو، غادي تكون هنا الفا بلس بيتا، وهنا تكون المهم هنا الاكسبرسيون ديالنا هنا موان الفا موان بيتا. سي الفا بوزيتيف بيتا سي الفا انفيريور ا زيرو اي بيتا سوبيريور ا زيرو، غتكون عندنا هنا الفا موان بيتا، وهنا الاكسبرسيون ديالنا، وهنايا بيتا موان الفا. سي الفا بوزيتيف و بيتا نيجاتيف غادي يكون عاوتاني عندنا الاكس بيتا نيجاتيف، دونك هنا تكون بيتا موان الفا، وهنا الاكسبرسيون ديالنا، وهنا الفا موان بيتا. ولكن اون جينيرال حنا ناخدو غير لو كا لو بلو سامبل اللي هو هذا. دونك هنايا سي الفا و بيتا سون نيجاتيف، هنايا سي الفا نيجاتيف بيتا بوزيتيف، وهنا سي الفا بوزيتيف بيتا نيجاتيف. سي بون. دونك نمشيو ليكزيرسيس 4. Montrer l'inégalité suivante, cos x moins cos y inférieur à x moins y. Donc l'exercice 4, j'ai fait 2 points.
Donc exercice 4. Montrer l'inégalité cos x moins cos y inférieur ou égal à x moins y. هنايا يمكن كنت درتو داك لو théorème des accroissements finis كيقول لك حنا on va choisir, donc on va utiliser le théorème des accroissements finis. Donc غادي نختارو la fonction f de x est égale à cosinus de x. Donc la fonction cosinus de x, elle est sur l'intervalle نختارو x, y. Donc f de x est continu sur l'intervalle xy est dérivable sur l'intervalle xy ouvert. Donc il existe un C appartenant à l'intervalle xy tel que f de x moins f de y sur x moins y est égal à C'. C'est bon. Plutôt f' de C. f' de C. Donc هنا la fonction ديالنا f de x هي cosinus de x. Donc عطينا cosinus de x moins cosinus de y sur x moins y est égal, donc la dérivée de cosinus هي moins sinus. Donc moins sinus de C. C'est bon. Donc حنا نعرفو بلي غادي نديرو حنا لا فالور ابسولي تولي لنا cosinus de x moins cosinus de y sur x moins y est égal à sinus C, la valeur absolue. Moins sinus C هي sinus C. C'est bon. Donc حنا نعرفو بلي sinus C elle est inférieure ou égale à 1. Donc ce qui implique que cos de x moins cos de y elle est inférieure ou égale sur x moins y qui est égal, et باش نبينها لكم, qui est égal à sinus C elle est inférieure à 1. Donc il est sinus C inférieur à 1, ta sinus C غادي تكون inférieure à 1. C'est bon. Donc هنايا واش غادي نقولو بلي cos de x moins cos de y sur x moins y elle est inférieure ou égale à 1. Ce qui implique que cos de x moins cos de y inférieur ou égal à x moins y. Donc هادشي اللي يمكن طلبو منا, ce qu'il fallait démontrer. دابا نمشيو l'exercice 5. L'exercice 5. مشات هادي عاوتاني, مشات لا فوتو. Donc je vais faire pause pour غادي نعاود نصور l'examen ما تبان لي مشات الصورة. Donc دابا غادي نشوفو لي ليميت نكملو. Donc limite تاع log de x sur x, exponentielle x sur 3x, x sur log de x, x sur exponentielle de x. Donc exercice 5. الحقيقة هاد التمارين عطاهم لكم غير كادو في الاكزامان اللي ما جابش فيهم 20 غير ساهل هادشي بزاف. Donc les limites, calcul
calcul des limites. La limite الأولى limite lorsque x tend vers plus l'infini de log de x sur x. Donc هادشي قاع درتوه في البكالوريا دوزيام اني بكالوريا، ولكن التفسير ديالها نتوما كنتو ديروها غير هكذا. كيجي يقولك limite lorsque x tend vers plus l'infini de log de x sur x هي زيرو. علاش زيرو؟ لأنه هنا عندنا log de x، هو log de x، وهنا عندنا x. هاد الاكس ديما لوغ اكس تون فيغ بليس لانفيني، هاد الاكس هي اللي كتغلب لوغ دو اكس. من اكس تكون وصلت للانفيني هادي عاد تكون باقية هنايا. دونك ديما كنسبقو الاكس على لوغ دو اكس. دونك لوغسكو ليميت لوغسكو اكس تون فيغ لانفيني دو لوغ دو اكس سور اكس، هادي غادي نحسبو غير هادي تون فيغ بليس لانفيني لا كتسبق لوغ دو اكس هي تيغال ا زيرو. و ليميت لوغسكو اكس تون فيغ بليس لانفيني دو exponentielle x sur 3x هي limite lorsque x tend vers plus l'infini de 1 tiers exponentielle x sur x. وهذه عاوتاني درتوها في الثانوية العامة. limite تاع lorsque x tend vers plus l'infini de exponentielle de x sur x هي plus l'infini، لأن l'exponentielle de x ديالنا ها هي l'exponentielle de x ديالنا exponentielle de x. مين تكون اكسبونونسيال اكس وصلت للانفيني اكس تكون باقية عاد مازال ما وصلتش. دونك الاكسبونونسيال اكس هي اللي كتسبق. دونك هنايا تيغال ان تيغ فوا بليس لانفيني كي تيغال ان تيغ فوا بليس لانفيني كي تيغال بليس لانفيني. بقاتلنا ليميت لوrsque x tend vers plus l'infini de x sur log de x. نفس الشيء هنايا، غير نتوما ما درتوهاش، نتوما درتو غير log de x sur x. هنايا x قلنا كتسبق دونك تيغال ا بليس لانفيني. و ليميت lorsque x tend، نقدو هادي نديرولها ليميت lorsque x tend vers plus l'infini de 1 sur log de x sur x. و هادي elle tend vers قلنا دابخي الأولى elle tend vers 0، هادي tend vers 0 دونك هادي elle tend vers plus l'infini كاملة. ليميت lorsque x tend vers plus l'infini de x sur exponentielle x حتى هي قلنا الاكسبونسيال اكس كتسبق دونك هادي تيغال يعني بليس لانفيني لتحت يعني زيرو. ولا نقدو نستعملو اللي قبل ليميت لوسكو اكس تون فيغ بليس لانفيني دو اكس سور اكسبونسيال اكس هي ليميت لوسكو اكس تون فيغ بليس لانفيني دو 1 سور اكسبونسيال دو اكس سور اكس. والليميت لوسكو اكس تون فيغ بليس لانفيني دو اكسبونسيال دو اكس سور اكس هي هادي elle tend vers plus l'infini ها هي. دونك التحتاني بلس لانفيني دونك الفوقاني تيغال زيرو. ساهلة ماهلة. ليكزيرسيس 6 دونك هنا عندك عطاكم شحال 2 بوان 2 بوان 2 بوان. ساهلة تخي، تهلا فيكم البروف. دابا نمشيو ليكزيرسيس 6 تاع لي ماتريس. هادشي الحق ماشي ماتريس غير ديتيرمينون دلتا. exercice 6. Donc delta est égal à 1 cosinus θ sinus θ 0 sinus θ moins cosinus θ moins 1 0 0. Donc هنا توجور ملي يكون عندكم ديتيرمينون هنايا القاعدة كتقولك دير 1 ودير هاد ديتيرمينون عاوتاني كوس تيتا ودير هاد ديتيرمينون عاوتاني دير سين تيتا ودير هاد ديتيرمينون. ولكن هنا غادي نكتر عليا الحساب، انا غادي نمشي مع السهلة، غادي نمشي هنا مع ما نخدمش بهاد بهادي، نخدم بهاد التحتانية. دونك هنا قلنا بوزيتيف نيجاتيف بوزيتيف نيجاتيف بوزيتيف. دونك غتكون تلقى موان فوا هذا نضربو على هادي كوس تيتا سينيس تيتا سينيس تيتا موان كوسينيس تيتا، والاخرين بليس زيرو بليس زيرو فوا هذاك الديتيرمينون ديالها، والاخر عاوتاني قلنا هنا موان زيرو فوا هذاك، عاوتاني هنا بليس زيرو فوا ديتيرمينون اللي بقى
المهم حنا عندنا هنا زيرو، ما يهمناش شنو لداخل. دونك هنا زيرو غتكون كاملة زيرو. دونك خصكم ديما تشوفوا الحاجة السهلة قبل ما تبديو تخدموا، ماشي غير تشوف لا ماتريس تجي خدام بها. عندك هنا جوج زيرويات، ايوا خويا انا نستغل هادوك الزيرويات بزوج ونخدم بالتحتانية. دونك غتعطينا موان زان فوا كوس تيتا سين تيتا، هنا سينيس تيتا موان كوسينيس تيتا. المهم انا راني نشرح بالزربة، الا ما فهمتوش شي حاجة قولوها لي في كومونتير نعاودها. دونك دلتا تيغال موان زان فوا كوس تيتا فوا موان كوس تيتا، يعني موان كوس كاري تيتا موان سين تيتا فوا سين تيتا موان سينيس كاري تيتا كي تيغال نخرجو لي سين موان مع الموان تولي بليس ان فوا كوس كاري تيتا بليس سينيس كاري تيتا كي تيغال ا ان. دونك دلتا ديفيرون دو زيرو امبليك مي تكون عندنا ديتيرمينون ديفيرون دو زيرو نقدو نقولو بلي امبليك لا ماتريس ديالنا ان كوس تيتا سين تيتا زيرو سينيس تيتا موان كوسينيس تيتا موان زان زيرو زيرو اي انفيرسيبل. هو ما عطاكمش كاع، ما قالكمش حسبوا لي الانفيرس inversible. Donc نتمنى تكونوا فهمتوا. Je vous remercie d'avoir suivi cette vidéo. المهم الا ما فهمتوش شي حاجه ولا شي ايتاب ولا شي اكزرسيس نقد نعاودو لكم. Et bon courage pour le rattrapage le lundi. Et à la prochaine avec les autres. يمكن الا عندكم شي اكزامان ولا ما فهمتوش ولا نقد نصيفطوه ليه ولا نخدمو لكم هنايا في لا فيديو. Et à la prochaine.